حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان سیشن کورٹ گوادر ءَ پیش کنگ بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ چہ آمید گس ءَ پیشی نہ رستگ۔ پیشی ءَ پد رسانکدراں گوں تران کنان ءَ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ مہ بیت ءُ دلپروش مہ بیت، مئے جہد برجاہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ءِ راجدپتر ءِ اولی رمضان ءَ مپت آرت بہر کنگ بوتگ۔ مہلوک ءِ خدمت کنگ منی مشن انت۔ آرت ءِ پجارینگ ءِ عمل وت چارتگ آں۔ پنجاب ءِ سر وزیر ءُ آئی ءِ ٹیم ءَ جوانیں وڑے ءَ کار کنگ ءَ انت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ حقیقی آزادی ءِ نعرہ ءُ اوگام کل ءُ کسارت کنگ بوتگ۔ حقیقی آزادی ءِ جنازہ مینار پاکستان ءَ وانینگ بیت۔ عمران خان راج ءَ بگوشیت کہ 4 سال ءَ گران نیادی ءُ بے روزگاری ءِ کور چات ءَ منا دور داتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ سرکار گچین کاری کنائینگ ءِ ترس ءُ بیم ءِ آماچ انت۔ آ ترسگ ءَ انت کہ گچین کاریاں سوبمند بئیں۔ منا چہ راہ ءَ دور کنگ ءِ ہرچ وڑیں کوشش کنگ بوگ ءَ انت۔ من نہ زاناں من جیل ءَ بیاں یا ڈن ءَ، بلے پارٹی گچین کاریاں سوبمند بیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ غدار وطن مینار پاکستان ءِ وڑیں پلگاریں جاہے ءَ وتی دروگ ءِ واستہ کارمرز کنگ ءَ انت۔ پاکستان ءِ ہلاپ ءَ کار کنوکیں ایجنڈا میار پاکستان ءَ جلسہ کنگ ءِ اجازت دئیگ مہ بیت۔ پیسرا امریکی لابی پرمان چہ حقیقی آزادی بگر۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ الیکشن کمیشن نااہل ءُ پیپلز پارٹی ءِ بی ٹیم انت۔ آئی ءِ مہر ءِ آرگ ءِ اجازت ہچ وڑ ءَ دئیگ مہ بیت۔ بلدیاتی گچین کاریاں جماعت اسلامی ءِ بردستی ءَ گروکیں یونین کونسلانی آسر شنگ کنگ نہ بوتگ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ آئین ءِ ہلاپ ورزی، آمید گس ءُ قانون ءِ توہین عمران خان ءِ وژن ءُ سیاست انت۔ مروچی ملک ءَ بحران ءُ بد اخلاقی طوفانے اتکگ، ایشی ءِ سبب عمران انت۔ پنجاب ءِ شنگکاری ءِ اداروکی وزیر عامر میر ءَ گوشتگ کہ پولیس ءَ لاہور ءِ جلسہ گاہ ءَ روکیں راہ بند نہ کتگ انت۔ اڑاندے ودی کنگ، مردم جلسہ گاہ ءِ نیمگ ءَ روگ ءَ دارگ نہ بوتگ انت۔ تھریٹس الرٹ شنگ بوگ ءِ سبب ءَ خاصیں دمگاں کنٹینر جنگ بوتگ۔ خضدار ءَ رمضان ءِ مبارکیں ماہ ءَ گران نیادی آزمان ءِ سر انت۔ رمضان ریلیف پیکیج ءِ درج ءَ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ نیزگاریں مردماں مپت ءَ آرت دئیگ بوگ ءَ انت۔ بلے بلوچستان ءَ رمضان ءِ ماہ ءَ مہلوک ءَ ہچ وڑیں آسراتی دئیگ بوگ ءَ نہ انت۔ ضلع انتظامیہ گوادر رمضان ءَ مہلوک ءَ ریلیف دئیگ ءَ بے سوب انت۔ گوادر ءَ سستا بازار جنگ بوتگ، بلے سستا بازار ءَ مہلوک ءَ ہچ وڑیں ریلیف رسگ ءَ نہ انت۔ سستا بازار ءِ جاگہ ءَ گاڑیانی پارکنگ انت۔ دومی نیمگ ءَ دکاندارانی نیمگ ءَ رمضان ءَ وردنی چیزانی نیاداں مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ رمضان المبارک ءِ ماہ ءَ کلات ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ وردنی چیزانی نیاداں مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ گران نیادی ءِ سبب ءَ پوریاگر ءُ دیہاڑی دار ءِ سرا سرکار کنوکیں مردمانی جنجال دوسر بوتگ انت۔ کم نیاد چیز زورگ ءِ واستہ مہلوک در پہ در انت۔ پنجگور ءَ رمضان ماہ ءِ درگت ءَ مہلوک گوشگ انت کہ بے روزگاریں مردماں ہوار نوں روزگار والا ہم بائی تکانسر کتگ انت۔ ہمے وردنی چیزاں نہاد ءَ آزمان ءَ گوں کپ کنگ ءَ انت۔ رمضان ءِ ماہ ءَ نوں روزگار والا مردم ہم وتی زاگاں کوٹ ءُ نوک وارینت نہ کناں۔ دلگوش کن اے رپورٹ ءَ۔ سوراب، رمضان مبارکیں ماہ ءِ بندات بوگ ءَ گوں گران نیادی ءَ مہلوک تکانسر کتگ۔ ہمک وردنی چیزانی نیاد آزمان ءِ سر انت۔ رمضان ءِ ماہ ءَ پہ مہلوک ءِ سہور ءُ دبوج ہم جنجالانی جوڑ بوتگ انت۔ نیزگاریں مردمانی واستہ نوں روچگ دارگ ہم مشکل انت۔ کراچی ءَ رمضان مبارک ءِ ماہ ءَ سبزی ءُ نیکانی نیاد ءِ کنٹرول کنگ ءِ واستہ انتظامیہ ایکشن ءَ اتکگ۔ ڈپٹی کمشنر سبزی منڈی ءَ سر بوتگ ءُ پرائس چیک کتگ انت۔ زانگ بہ بیت کہ بازیں روچ ءَ چہ ہمے مہلوک ءِ نیمگ ءَ چہ شکایت دیم ءَ اتکگ کہ دکاندار ءُ ٹیل ءِ سرا نیپگ بہا کنوک وتی دل ءِ تب ءَ نیاداں بند کنگ ءَ انت ءُ پرائس لسٹ ءَ فالو نہ کنگ ءَ انت۔